قاسم رئيس المجلس البارون. ونفسح جنب أبو قاسم رئيس السيد البارون. هذا من حقين تعز والله العظيم، ذكرني بواحد كنت أشتغل معاه أول، كان كل يوم بعد المغرب ولا العشاء يجي كم قبعتوا، حتى ما يقول كيف حال المحل كيف حالكم، كم قبعتوا، نقول له والله باقي ما بعنا لسه ما في زباين، حتى الزباين لسه في بيتهم ما قد تغدوا. نقول الرزق جاي جاي، يقول طيب وآخر الشهر أنا من فين نديلك الراتب؟ أني قد قلت إني بزودك الشهر هذي لكني ما عادش نديرش ريال. أنا أقول له تنديني عمي قاسم أنديلك السياح، ما تندينيش عمي قاسم ما نديلكش السياح. تنديني الراتب نديتك المبيعات، ما تندينيش الراتب عشان نديلكش المبيعات. أنا دحين بطلت تنمر، بس طقطقة، هذه اسمها طقطقة.